من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا۔ ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. محمد مصطفیٰ محبوب رب دے حال کیا پچھدیں۔ جیویں مخلوق وچ وسدے، اونویں رب نال کیا پچھدیں۔ خدا ای سب ہیندا مالک، کریندے کم خدا والے، رنگیندے حبش دے کالے، ایندے جتوال کیا پچھدیں۔ سبحان اللہ۔ ہے حاضر ہر مکان اندر، تے ناظر ہر زمان اندر، مکان و لامکان اندر، رہے ہر نال کیا پچھدیں۔ سبحان اللہ۔ ایندے شانیں دا افسانہ سݨے جو ہووے دیوانہ، اے جڳ سارا ہے بیگانہ، جو ہے دم نال کیا پچھدیں۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا ایں پاک محفل میلاد شریف وچ مل ٻہݨ اپݨی بارگاہ وچ قبول مقبول فرماوے۔ آمین۔ پیارے دوستو، اے اللہ سئیں دا احسان ہے، جیڑھے کریم خدا نے آپاں کوں تمام ہلکے محفلیں کنوں کڈھ تے اڄ سوہݨے نبی سئیں دا ذکر نصیب چا کیتے۔ الحمدللہ، آپاں سارے دا ملاوݨ دا سبب بݨݨ والے اساݙے محترم بزرگ عاشق رسول جناب قبلہ حاجی الہی بخش صاحب اور انہیں دے تمام بیٹے اور اساݙے محترم جناب قبلہ نصیر احمد صاحب، امیر بخش صاحب، اللہ کریم تمام دی اے خیرات اپݨی بارگاہ وچ قبول مقبول فرماوے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، تہاں سوہݨے نبی سئیں دی محفل اچ آئے ٻیٹھو، مونجھے نہ تھی ٻہو، تہاں تاں سبحان اللہ دے نعرے لو ٻیٹھے جو یارو، اساݙا سوہݨا نبی آئے تاں ایمان والیں دی خاطر ہے۔ جݙاں اساݙے سینے وچ ایمان ہے، ولا محبوب دے ذکر اچ ٹھر تے سبحان اللہ دے نعرے وی مریسوں، خوشیاں وی منیسوں۔ کامل آہدن، وے نبی دے ذکر اچ مجبور تھی تے نہ ٻیٹھا کر، مسرور تھی تے ٻیٹھا کر۔ ایں نہ سمجھا کر جو چھڑا مولوی میکوں ٻیٹھا ݙیہدے تے میں مولوی کوں ٻیٹھا ݙیہداں۔ خدا دی قسم، جیویں توں میں ہک ٻئے کوں ٻیٹھے ݙیہدوں، اپݨا سوہݨا محمد آپاں ساریاں کوں ݙیہدا ٻیٹھے۔ تے جݙاں سوہݨے نبی سئیں دی نگاہ ہوسے، رب دی رحمت ہی تاں بے بہا ہوسے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے اے پاک محفلاں، اے کائنی جو چھڑا اڄ کنوں شروع تھین۔ خدا دی قسم، اے میݙے پاک نبی دی عادت ہئی۔ ہر ویلے حضور سئیں منبر وچھویندے ہن، حضرت حسان کوں منبر تے ٻلہیندے ہن، خود چادر مزمل آلی دھرتی تے وچھیندے ہن، صدیق تے علی دے رلے ٻہہ ویندے ہن، فرمیندے ہن، ارحنا یا حسان، اوئے حسان، دلیں تاں ٹھار اساݙیاں۔ ہک لفظ نہیں جو چھڑا دل ٹھار، فرمینے دلیں ٹھار۔ یارو، معلوم تھیندے جو عاشقیں دا دل ٹھردا ہی مٹھے محمد دے ذکر اچ۔ فرمائنے جئیں ویلے آقا کرم کریندے ہن، حضرت حسان کوں منبر تے ٻلہیندے ہن۔ او یارو، اندازہ تاں کرو، اڄ جیڑھے ویلے کوئی نعت خواں مدنی سئیں دی نعت سݨیندے، تصور کر تے الیندے، لیکن صدقے ونڄاں اوں نعت خواں توں، میݙے مٹھے محمد دے صحابی حضرت حسان توں، جیڑھا مدنی دا رخ وی تکیندا ہا، ݙیکھ مٹھے محمد کوں ول نعتاں وی سݨیندا ہا۔ جݙاں مدنی کریم دا رخ تکیندا ہا، آہدا ہا، واحسن منک لم تر قط عینی۔ محبوبا، تئیں جیہاں سوہݨا رب میݙی اکھ کوں ݙکھایا ہی کائنی، ایجھا سوہݨا میکوں کتھائیں نظر آیا ہی کائنی۔ ول خیال ہے، اوئے حضرت حسان، تئیں جو نی ݙٹھا، پتہ کوئی ایجھے سوہݨے ڄائے ہوون، ایجھے جہان تے آئے ہوون۔ آہدے کائنا کائنا، واجمل منک لم تلد النساء۔ محبوبا، تئیں جیہاں سوہݨا رب میݙی اکھ کوں ݙکھایا ہی کائنی، ایجھا سوہݨا کہیں اماں دے پیٹ اچ ڄایا ہی کائنی۔ سبحان اللہ۔ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، زندہ باد۔ سرکار کی آمد۔ مرحبا۔ یارو، حضرت حسان سئیں دا بعد اچ آئے تے اے آہدا ٻیٹھے، محبوب تئیں جیہاں سوہݨا میں نی ݙٹھا۔ یارو، ہوں کنوں نہ پچھوں چا جیڑھا ساریں کنوں پہلے ہا۔ حضرت جبریل ساریں کنوں پہلے ہا یا کائنا ہا؟ ہک دفعہ حضور سئیں دی خدمت اچ ٻیٹھے، میݙے آقا کریم فرمائنے، کم عمرک یا جبریل؟ او جبریل آ، عمر چوکھی ہئی؟ آہدے، میݙا کریما، میں اڄ دا تاں کائنمی، سئیں حضرت آدم دے بݨݨ کنوں پہلے دا، حضرت آدم دے درمیان وکیل میں، نوح نبی دے درمیان وکیل میں، ادریس نبی دے درمیان وکیل میں، سئیں 1,24,000 نبییں دی وکالت بھڳتئی کھڑاں۔ میں تاں آدم کنوں وی پہلے دا تشریف لئی کھڑاں۔ حضور سئیں فرمائے، بھل بھل یار، بڑی تیݙی عمر ہے۔ اچھا، اے سارے نبی تاں تیݙے ہوندے ہوندے گزرین۔ اے ݙساں جو ہوں کنوں پہلے کوئی تیݙی عمر دا اندازہ ہے؟ آہدے، میݙا سوہݨا، ٻیا تاں پتہ کائنی، لیکن رب کریم دی عظمت دے چوتھے حجاب وچ ہک ستارہ طلوع کریندا ہا، جیڑھا مشرق مغرب وچ نور کھنڈیندا ہا۔ 70,000 سال ابھردا رہ ویندا ہا، ول جو ٹٻی مریندا ہا، 70,000 سال کہیں ٻئے ملک کوں ونڄ رنگیندا ہا۔ میݙا کریما، 72,000 واری ابھردا وی ݙٹھم، 72,000 واری لہندا وی ݙٹھم۔ حضور فرمائے، بھل بھل یار، بڑی تیݙی عمر ہے، پر اے ݙسا میکوں، جے اگر اوہو تارا ہݨ نظر پووی، سنڄاݨ گھنسیں؟ آہدے، میݙا کریما، جینکوں ݙو ترے دفعہ ݙیکھوں، او تاں سنڄڑیج پمدے، جینکوں 72,000 واری ݙٹھم، کائنا سنڄڑیسیں؟ سبحان اللہ۔ حضور سئیں ول فرمائنے، انظر الی ناصیتی۔ او جبریل آ، نظر کر میں محمد دی پیشانی تے۔ جݙاں مدنی دستار ہٹائی اے، دید جبریل دی ڳئی اے، ݙیہدے دھاڑ نکل ڳئی اے۔ آہدے کریما، اوہو کل کلہوکڑی رات والا، اڄ ویس وٹا کے وت آیا۔ میݙا کریما، اے تاں اوہو تارا ہے، جیندا جڳ کنوں وی اڳے نظارہ ہے۔ اڄ پتہ لڳے، اوہو نور محمد پیارا ہے۔ میݙے مدنی کریم فرمیندن، جبریل، اوہو تارا میں محمد ہم، او جیڑھا 70 سال تیکوں نظردا ہم، میں قیام کریندا ہم، جیڑھا 70 سال نہ نظردا ہم، رکوع تے سجدے چ ویندا ہم۔ سبحان اللہ۔ ہوں جبریل کنوں جیڑھا سارے کنوں پہلے ہا، حضور سئیں ٻیٹھے پچھدن، جبریل، اے تاں میکوں ݙس، حضرت آدم سئیں کوں وی ݙٹھی، حضرت نوح نبی کوں وی ݙٹھی، حضرت ابراہیم سئیں کوں وی ݙٹھی، حضرت یوسف دا حسن وی ݙٹھی، سارے نبی ݙٹھے نی۔ اے ݙسا، میں محمد جیہاں سوہݨائی کتھے ݙٹھی؟ آہدے میݙا کریما، میں مشرق ݙٹھم، مغرب ݙٹھم، جنوب ݙٹھم، شمال ݙٹھم، پر کائنا آکھساں تیں جیہاں آمنہ بی بی the لال وی ݙٹھم۔ میݙا کریما، جیجھا سوہݨا توں ہئیں، ایجھا کوئی وی کائنی۔ یارو معلوم تھیا، حضرت حسان جو کھڑا آکھیندے، محبوبا تیں جیہاں سوہݨا رب میݙی اکھ کوں ݙکھایا ای کائنی، ایجھا سوہݨا میکوں نظر آیا ای کائنی۔ سئیں کیویں نظرے ہا، کہیں اماں دے پیٹ چوں ڄایا ای کائنی۔ تکبیر۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ عظمت مصطفیٰ۔ زندہ باد۔ سرکار کی آمد۔ نبی سئیں دے رنڳے ہوئے ٻیٹھے تاں ڈھڳ سارے ویلے کر، اتنی کنجوسی سبحان اللہ تے نعرے چ نہیں آوݨی چاہیدی۔ جیجھا جوان نعرہ مارے جے، اگر تساں زور دا جواب ݙیو ہا، وستی والے کوں پتہ لڳے ہا، نبی دے دیوانے مر نہیں ڳئے، جانی محمد محمد تھیندی پئی ہے۔ تے میکوں ہک جا تے میں ڳیا قبلہ سئیں دے، بندہ آ ٻیٹھے نال تے آکھے عثمان قادری صاحب، میں آکھے جی سوہݨا، آکھے سئیں مجمع کنوں زور دا سبحان اللہ نہ آکھوائی کر۔ میں آکھے او کیوں میاں؟ آکھے اڳلے جیہاڑے جوان زور دا سبحان اللہ آکھے سے مچھے نکل ڳئے۔ تساں سݨیندے نہ وے ودے سوہݨا، ولا ایہا ڳالھ کیویں سوہݨا؟ ولا حضور دے عاشق جو ہوئے، ولا حضور دے ناں تے سبحان اللہ زور دا آکھو چا نا سئیں۔ سوہݨے دے رنڳے ہوئے، اے جئیں ویلے حضور دا ناں آوے یا اللہ دا ناں آوے، ولا